السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع توحید ءِ معنی اور آئی ءِ اقسامانی بابت ءَ انت۔ کتاب اعانۃ المستفید بشرح کتاب التوحید، شیخ الاسلام محمد ابن عبد الوہاب رحمۃ اللہ علیہ کتاب انت۔ شرح کتہ مئے شیخ صالح الفوزان حفظہ اللہ تبارک و تعالی۔ انچو کہ شما گندگا عزیزان محترم، شیخ توحید ءِ معنی شرحاً بیان کتگ۔ شیخ ذکر کن گوشی، و افراد اللہ تعالی بالعبادہ، اے توحید ءِ معنی شرح انت۔ پدا آئی ءَ چہ رند شیخ ذکر کن توحید ءِ سئیں اقسامانا۔ توحید ءِ سے قسم۔ النوع الاول، توحید ءِ اولی قسم، توحید ربوبیہ، توحید ربوبیت۔ پس شیخ ءَ اے معنی ذکر کتگ، و افراد اللہ تعالی بالخلق والرزق والتدبیر والاحیاء والاماتہ وتدبیر الخلائق۔ اے توحید ربوبیت انت۔ اور اے توحید ءِ معنی ہمیش انت کہ انسان ہمے چیز ءِ اعتقاد ءَ بکنت، ہمے چیز ءِ اعتقاد ءَ دل تہا بداری کہ اللہ تبارک و تعالی خالق انت، جوڑ کنوکے سبحانہ و تعالی، خالق ذوالجلال انت، رب العالمین سبحانہ و تعالی روزی رزان انت، الرزاق انت سبحانہ و تعالی، و مدبر الامور انت، تمامیں مخلوقاتانی تدبیر آ مہربانیں دستا انت تبارک و تعالی۔ و ہمے وڑا زندگ کنوک و روحانی قبض کنوکیں تبارک و تعالی۔ تو اے چنانچہ توحید ربوبیت انت۔ و شیخ دیمترا ذکر کن گوشی، ہر یک انسانی فقط ہمے توحید ءِ اقرار ءَ بکنت کافی نہ انت، آئی ءَ مسلمان گوشگ نہ بیت۔ چی واسطہ؟ پرچا کہ اے توحید ءِ اعتقاد ءَ، اے توحید ءِ اقرار ءَ کافر ہوں کننت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی تو قرآن پاک ءِ تہا بازیں جاگہے ذکر کتگ، بازیں آیت کریمہ ءِ تہا ذکر کتگ، وہدے کہ ہمے کافر و مشرکاں جست کنگ بہ بی کہ اے آسمان و زمین کئے جوڑ کتگاں، آ گوشاں اللہ تبارک و تعالی، لیقولن اللہ، آ مہربانیں رب تبارک و تعالی جوڑ کتگاں۔ و ہمے وڑنگ اشاں جست کنگ بی کہ روزی رزان کئے انت، رزاق کئے انت، تو آ جواب دیاں کہ اللہ تبارک و تعالی انت۔ ہمے وڑنگ اشاں جست کنگ بہ بی کہ آسمان ءَ چہ رحمت ءِ ہوراں کئے نازل فرمائنی، تو آ گوشاں کہ مہربانیں رب انت سبحانہ و تعالی۔ تو خلاصہ ہمشی کہ ہر یک مسلمانی فقط ہمے توحید ءِ اقرار ءَ بکنت، ہمے توحید ءِ اعتقاد ءَ و دل تہا بداری، اے کافی نہ انت، پرچا کہ اے توحید ءِ اعتقاد و اے توحید ءِ اقرار ءَ کافر ہوں کننت۔ اے بہرحال توحید ءِ اولی قسم ءَ توحید ربوبیت۔ پدا آئی ءَ چہ رند شیخ ءَ توحید ءِ دومی قسم ذکر کتہ، النوع الثانی، توحید الالوہیہ، توحید الوہیت۔ شی معنی شیخ ءَ ذکر کتہ کہ افراد اللہ تعالی بالعبادہ۔ شی معنی ہمشی کہ انسان تو ہرچ عملے کنے، آ خالصاً اللہ تبارک و تعالی واسطہ بہ بی۔ نماز، تئی روچگ، تئی حج، تئی عمرہ، تئی صدقہ خیرات، درو مہربانیں رب تبارک و تعالی واسطہ بہ باں۔ دعا چہ اللہ بلوٹ۔ اے عبادتاں تہا اللہ تبارک و تعالی گوما دگہ کس ءَ شریک مکن۔ تو زانگ بی توحید الوہیت ءِ معنی ہمیشیں کہ انسان ہرچ عملے کنت، ہرچ عبادتے کنت، خالصاً اللہ تبارک و تعالی واسطے کنت۔ رب العالمین تبارک و تعالی گوما دگہ کس ءَ شریک نہ کن۔ و ہمے توحید واسطہ اللہ تبارک و تعالی وتی پیغمبر رسول دیم داتگ علیہم الصلاۃ والسلام۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی سبحانہ و تعالی، لقد بعثنا فی کل امۃ رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ و ہمے توحید ءِ تہا، توحید الوہیت ءِ تہا جنگ و دعوی بیتا پیغمبر علیہم الصلاۃ والسلام اور آیانی قومانی درمیانا، پرچا کہ آیانی قومانا اے توحید الوہیت نہ منتگ، بلکہ انکار اش کتا۔ شی معنی ہمشی کہ وہدے کہ آیاں یک عبادتے کتا تو آیاں وتی عبادتانی تہا اللہ تبارک و تعالی گوما شرک کتگ کہ رب العالمین تبارک و تعالی شریک اش کتا۔ آیانی وتی باطلیں معبود، وتی جوڑ کتگیں باطلیں معبود، آیاں اللہ تبارک و تعالی گوما ہمے وتی باطلیں معبود اللہ مٹ کتگاں، نعوذ باللہ من ذلک۔ تو زانگ بیت کہ توحید الوہیت اصل جوہر انت۔ انسان جوہر ہمے توحید تہا زانگ بیت کہ انسان چنچو آپ تہا انت۔ باقی دعوی فقط کافی نہ انت۔ ما موحدی آں، ما توحید پرستی آں، نہ۔ انگت تو واقعی اے دعوی کنگا کہ تو موحدی ئے، تئی جوہر توحید الوہیت تہا بہرحال ظاہر بی۔ تو اے چنانچہ توحید دومی قسم، توحید الوہیت۔ نی کائیں توحید سیمی قسم نیمگا، توحید الاسماء والصفات۔ اور اے توحید تعلق گوں اللہ تبارک و تعالی مبارکیں نام و صفاتانی گوما انت۔ شیخ اے توحید معنی بیان کتگ۔ شیخ ذکر کن گوشی، اننا نثبت للہ سبحانہ وتعالی ما اثبتہ لنفسہ او اثبتہ لہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم من الاسماء والصفات من غیر تحریف ولا تعطیل ومن غیر تکییف ولا تمثیل، علی حد قوله تعالی، لیس کمثلہ شیء وہو السمیع البصیر۔ اے توحید ءِ سیمی قسم انت، توحید الاسماء والصفات۔ اور اے توحید ءِ معنی ہمشیں کہ انسان ہمے چیز ءِ اعتقاد ءَ و دل تہا بداری و ہمے چیز سرا یقین بکن و ہمے چیزانی اثبات ءَ بکن۔ چی اثبات ءَ تو کنے؟ ہما مبارکیں نام اللہ تبارک و تعالی، ہما مبارکیں صفات مہربانیں رب سبحانہ و تعالی کہ اللہ تبارک و تعالی تو قرآن پاک ءِ تہا ذکر کتگاں، انسان آئین اثبات ءَ کنت، آئین سرا یقین کنت، آئین سرا ایمان کاری۔ و ہمے وڑا ہما مبارکیں نام و صفات اللہ سبحانہ و تعالی پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں سنت تہا ذکر کتگاں، انسان آئین اثبات ءَ کنت، آئین سرا ایمان کاری، گوں چار شرط گوما۔ پدا شیخ ءَ دیما چار شرط ذکر کو۔ کافی نہ تو گوشے کہ ما ایمان آورتا، یقین کتگ، من اشانی اثباتاں ہوں کناں۔ نہ، اے کافی نہ انت۔ پرچا چار شرط استیں، اے لازم موجود بہ باں۔ آ چاریں شرط چیاں؟ من غیر تحریف، انسان اللہ تبارک و تعالی مبارکیں نام و صفاتانی تحریف ءَ مکن، اشانی تاویل ءَ مکنت۔ اولی شرط ہمیش انت۔ دومی شرط، ولا تعطیل، انسان اللہ تبارک و تعالی مبارکیں نام و صفاتانی انکار ءَ مکنت۔ و سیمی شرط ہمیش انت، ومن غیر تکییف، انسان اللہ تبارک و تعالی مبارکیں نام و صفاتانی کیفیت ءَ بیان مکن، پرچا کہ کیفیت مجہول انت۔ و چارمی شرط ہمیش انت، ولا تمثیل، انسان اللہ تبارک و تعالی مبارکیں نام و صفاتانی مثال ءَ بیان نہ کنت۔ پدا شیخ ءَ یک آیت کریمہ ذکر کتا اور اے آیت کریمہ اے باب تہا، باب توحید الاسماء والصفات تہا اے عمدہ انت۔ اے باب تہا اصل آیت ہمیش انت۔ اللہ تبارک و تعالی فرمان، سورۃ الشعراء آیت نمبر 11 انت، لیس کمثلہ شیء وہو السمیع البصیر سبحانہ و تعالی۔ تو اے چنانچہ توحید ءِ معنی اور آئی ءِ سئیں اقسام اتاں۔ توحید ءِ معنی ہمیش کہ افراد اللہ تعالی بالعبادہ۔ توحید ءِ سئیں اقسام ہمیش اَں، توحید ءِ اولی قسم، توحید ربوبیت، توحید ءِ دومی قسم، توحید الوہیت، توحید ءِ سیمی قسم، توحید الاسماء والصفات۔ نی یکے جست کن کہ شما اے توحید ءِ سئیں اقسام چہ کجا چہ آورتگاں؟ شما اے چکو آورتا؟ تو ما جواب دیں، ما گوشیں کہ توحید ءِ اے سئیں اقسام اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ تہا موجود انت۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت تہا موجود انت۔ انگت تو قرآن پاک ءَ بچار، قرآن پاک ءِ اولی سورت، سورت الفاتحہ، الحمد شریف، آئی تہا توحید ءِ سئیں اقسام موجود انت۔ و ہمے وڑا قرآن پاک ءِ تہا، قرآن پاک ءِ آخری سورت، سورت الناس، آئی تہا ہم توحید ءِ سئیں اقسام الحمدللہ موجود انت۔ اے برے سورت الفاتحہ ءِ مثال ءَ بیان کنیت۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنی سبحانہ و تعالی، الحمد للہ رب العالمین، اے توحید ربوبیت ایں، رب العالمین، اے توحید ربوبیت ایں۔ الرحمن الرحیم، الرحمن الرحیم، اے توحید الاسماء والصفات ایں۔ مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، ایاک نعبد و ایاک نستعین، اے توحید الوہیت ایں۔ اے توحید الوہیت ایں۔ اے سورت الفاتحہ، الحمد شریفہ۔ دیمی سورت الناس نیمگا، سورت الناس تہا رب العالمین تبارک و تعالی ارشاد فرمائنی، قل اعوذ برب الناس، اے توحید ربوبیت ایں۔ برب الناس، اے توحید ربوبیت ایں۔ ملک الناس، اے توحید الاسماء والصفات ایں۔ ملک الناس، اے توحید الاسماء والصفات ایں۔ الہ الناس، الہ الناس، اے توحید الوہیت ایں۔ تو الحمدللہ قرآن پاک ءِ اولی سورت تہا توحید ءِ سئیں اقسام موجود انت، تو ہمے وڑا قرآن پاک ءِ آخری سورت تہا توحید ءِ سئیں اقسام موجود انت۔ اے بہرحال دو کسانیں مثال تہ ما شمئے خدمت ءَ ذکر کتا، حالانکہ قرآن پاک ءِ تہا اللہ تبارک و تعالی بازیں آیت کریمہ ءِ تہا توحید ءِ اے سئیں اقسام بیان کتگاں سبحانہ و تعالی۔ و ہمے وڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت ہوں اے توحید ءِ سئیں اقسام ءَ چہ پر انت۔ بازیں حدیث ءِ تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ توحید ءِ اے سئیں اقسام بیان کتگاں، علیہ الصلاۃ والسلام۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع توحید ءِ معنی اور آئی ءِ سئیں اقسامانی بابت ءَ۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت ءَ سلامت کنگ ءِ توفیق بجات۔ آمین یا رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.